السلام علیکم ورحمۃ اللہ، چی حال شمئے؟ برابر اتاں۔ ما ذوالحجہ ءِ 10 روچ ءِ فضیلتانی بارے گپ جناں و آ روچانی حکم چی آں، آیاں بھی گوشاں۔ اے ماہ ءِ مستریں فضیلت ہمشی کہ اے حج ءِ ماہ ایں، اور ہما مردم کہ گنجائش داری اور صحت ہستی تو آ مردم حج بکن۔ اور نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے دہیں روچانی بارے ءَ افضل الایام الدنیا، یعنی شتریں روچ، دنیا ءِ توکا شتریں روچ ہمشاں۔ صحیح بخاری ءِ یک روایتے، ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے دہیں روچے بارے ءَ چی گوشتا؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ اللہ ءِ کرا اے دہیں روچے جو نیکیاں، دگہ دنیا ءِ ہمچو روچ ہستاں، اے دہیں روچ شتراں اور اللہ ءَ دوستراں اے دہیں روچے نیکی۔ گڑا صحابیاں جست کتا کہ یا رسول اللہ، جہاد و شتر نے؟ گڑا رسول صلی اللہ علیہ وسلم ءَ جواب دا کہ جہاد و اناں۔ بشرط ہمشی کہ یک مردمے برو جہاد ءَ اللہ ءِ راہ ءَ، وتی جان اور مال ءَ درستاں قربان بکن۔ و سوال ہمشی کہ اے دہیں روچانی مارا چی کنگی ہے؟ ما چی عبادت بکنے؟ کجام عمل کنگی ہم؟ اولی ذوالحجہ چے 9 ذوالحجہ تک روچگ بیگ۔ و خاص کر کے 9 ذوالحجہ روچگی، چیا کہ اے یوم العرفہ روچگی۔ اور نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ہے کہ ہما مردم 9 ذوالحجہ روچگا، یعنی عرفات روچا روچگ بی، آئیے 2 سال گناہ معاف باں۔ اور اے دوئیں سال کجام آں؟ یکے گوستگی سال گناہ تی معاف باں اور یکے جو آیوکی سال بی آ گناہ تی معاف باں۔ اور اولی ذوالحجہ چے 13 ذوالحجہ تک، یعنی ہما عید چارمی روچ تک، زیادہ زیادہ تکبیرہ بوانتا۔ اور تکبیرہ کجام ہے؟ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ اے ماہ توکا، اے دہیں روچانی توکا خاص کر تو ہرچ نیکی کنے، آیا کوشش کنے گیشا چے گیشتر بکنے تا، نیکیاں گیشتر بکنے تا، عبادتاں گیشتر بکنے تا، صلہ رحمی گیشتر بکنے تا، صدقہ خیرات گیشتر بکنے تا۔ اور اے ماہ توکا قربانی بھی ہستے اور آئیے بارے انشاءاللہ ما دیمترا گپ جنا۔ و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔